محترم، دگہ سوالے براتی قرآن مجید وانگ بارا سوال کنگا ایں۔ اے جواب اش انت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، واجہ فرمائیں، اذا مات الانسان انقطعت عمله الا من ثلاث۔ وقتے کہ انسان وفات بی، آئی عملانی دار و مدار منقطع بی، مگر سہ چیز کہ آئی مرگا چہ بعد رسی۔ سئیں چیزاں، اولی چیز صدقۃ الجاریہ، صدقۃ جاریہ، آ صدقہ جاریہ ایں۔ صدقہ جاریہ ہمشیں کہ یک انسانی اگر مسجدے بستہ یا چاتے جتگ غریبیا داتا یا کجام دگہ انچیں خیری کارے کتگے کہ آ کار آئی مرگا چہ بعد ہم جاری انت و مردم چائی استفادہ کنگایاں، تو آئیا ہمے شریں کار ثواب مرگا چہ بعد ہم رسان بنت و رسن، آئیا ہمائی کارا چہ مردم استفادہ کنگایاں۔ دومی چیز علم ینتفع به، یکیا اللہ علم داتا اور آئی کتاب لکھتا یا تقریر کتا یا واز کتا و آئی مرگا چہ بعد آئی کتاب موجوداں، آئی واز موجوداں، آئی تقریر موجوداں، مردم آہانا واناں، گوشداراں اور ہمان سرا عمل کناں، تو ہمائی ہم ثواب رسگائیں گوں جب تک آئی ہمے چیز علم جاری ایں۔ سیمی چیز ولد صالح یدعو له، نیک و صالحیں چک، نیک و صالحیں چک یا نیک و صالحیں ماتفت بباں یا نیک و صالحیں برات و عزیز و قوم و راج بباں۔ درست سمجھنا ادا لفظ ولد اتکا، بلے ہرچی کہ مسلمانیں براتی پہ وتی مسلمانیں براتی واسطہ دعا کن، زندگینے یا مردگینے واسطہ، تو آئی دعا قبول بی۔ تو نیک و صالحیں مردم دعا چک بہ بی یا ماتفت بہ بی، آ میت واسطہ قبول بی۔ باقی اے کہ قرآن وانگ و دگری روحا بخشگ، یک نماز، نفلی نماز وانگ اور دگری روحا بخشگ، یک روچگ دارگ و دگری روحا بخشگ، اشانی ثبوت چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم نے یا نہ چہ صحابہ کراما اور نہ چہ ائمہ کراما اے ثبوت چشیں ہستیں۔ البتہ حج و عمرہ مردم وتی میت واسطہ کت کاں کہ عزیزے وفات بوتا تو آ لوٹی آئی واسطہ عمرہ بکاں، بشرطے کہ آئی ساری وت حج کتا، سمجھانا، تو آئی واسطہ حج و عمرہ کت کاں۔ بلے اگر وتی تن ودی حج نہ کتا، آ دگر واسطہ حج کت نہ کاں، تا یا بری وت حج نہ کاں۔ سمجھتے نا؟ باقی اے دگہ عبادت، ہرچی کہ بدنی عبادت ہیں۔ بدنی ہما ہے کہ تو بدن سرا وتی عبادت کنگا ہے، مثلاً نماز وانے، روچگ دارگا ہے، سمجھتے نا؟ یا کہ قولی عبادت سوائے دعا، دعایا بغیر اے دگہ مثلاً من ذکر کناں، سبحان اللہ، الحمدللہ، ہمشاں اے ثواب، اے تئی جندا رساں۔ بہترین چیز ہمشیں کہ تو قرآن وانگا چہ فوراً بعد دعا بکن وتی ہما مات واسطہ، ہما فت واسطہ، کہ چہ تو وفات بوتگاں پیسر یا زندگاں، یا وتی برات واسطہ، وتی گہار واسطہ، سمجھے نا، آہانی واسطہ دعا بکن۔ دعا یک بلاہیں چیزے، ما آئی سک معمولی چیز سمجھیں، دعا یک بلاہیں اہمیتے۔ الدعاء هو العبادة، الدعاء مخ العبادة، ادعوني استجب لكم۔ اللہ تعالی دعا متعلقہ قرآن مجید تو چنچو آیات حق دعا متعلقہ۔ تو دعا یک بلاہیں اہمیتے۔ اللہ رب العالمین بس لوٹی کہ بندہ تو بس سوال بکن، بس تو کمکے دستان چست کن، تو ہما دستان چست کنگا اللہ تعالی، سمجھانا، انشاءاللہ تئی ہما میت واسطہ، تئی ہما دعائے کہ تو لوٹگائے درجات بلندی ہے، آئی گناہانی معافی ہے، اللہ تعالی ہما وڑا آئی گناہاں معاف کنان کن، تو آئی درجات بلند کنان کن، بشرطے کہ ہما میت مشرک و کافر مبی، مشرک و کافر واسطہ دعا قبول نبی۔ اما اے دگہ ہر وڑیں گناہگاری بی، آئی واسطہ دعا قبول بی، آئی پشت پد مردمانی۔ جزاکم اللہ خیر۔